أو إيه أو الدور. بە ئەحزابا وان ئاش ئەحزابا و هەموو مەشاکلت تێدەنە گەلێکی شنگال و ئەم داخوازت کن والله ئەمن و ئەمان چێ بووبایە ئەم زڤڕیبان گەلێک ژێش بێمالی ڤە ناگەرن یا حال نینە ئەمان نینە ئەمان سەدی سەد نینە یعنی زلام نەشێ ڤەگەڕێ والله هەتا وسایە. خودێ ez vî tiştî ez bêjme te hene têne revan têne kuştin الگوندا têne kuştin têne revandin bes xwedê ez nizanim sedî sed ez bêjim te a ser çiya daxwaza me ji hikûmeta herêmê û eya a Bexdayê jî ya بۆ me çareseriye kirbane da مشكلة حل بووبانە و خلاص. êt xaricwan منظمێت xaricwan tên nenayên bes tiştekî weka vê got nava niha dibêjî هی şmara nekirîne. 38 wenayê bîra 38 we tê bîra em neşên ama xwedê ama zêde gelek nexweş bû we dît û em ji wêkê niha ber emanetê wan jî em bi tirva nagirin û bêje sedî bî jî ji ber madê jî nîne malê wan xerabûyîne. نینە ما فەرەقە ما دیترێ نینە ئەفشۆ وان چادرا بنێرە چادرە ما پار هەموو شەوتین ولا فکرنا بلۆک و ئەبێ دیترێ چادرم محالە عالەمە بنێرە هەنەکە پارە نینە هەنەکە راتب نینە هەنەکە مال نینە هەنەکە ملک نینە. منظمه مساعده ناکن کێم ضعیف یعنی. ئێ خودی خەڵک زارۆکی خۆ ترسێ مەدرسە نێزینگە بدرێ و عالەم ترسێ زارۆکی خۆ بن ڕەواندن نزام چەنە تێ ڕەوانین عالم ترسێ عالم آه زارۆکی خۆ ترسێ آه. آه. بر پپکی خودی هموش بر پپکی ناچ ام ناچ بر همو کیم هكا حكومتي مثلا أول مرة كي دولتك مساعدة كري مرة كي تي هموشن نم بتنينا آه نم بتنينا آه. كم مساعدة هبي. ئەف سالا هەشتەیە بیت کە بە سالا هەشتێ دە ملوێ دەرێ. وەگەر ڕۆژا بەری هیم تشتێکیش خۆ نزانن. نا حکوومەتەکە عراقێ ئەمە سەرە ئەو هەیە. تیبیری هەڕۆ مداهرانە و نایەکی هاژیەکی هەیە و نایەکی هاژی ما هەیە. بێجە مەجبورە ملوان کەمپادانە هەکا حکوومەتێک گوت بە ما ڤەگەرن ئەمی ڤەگەرن. وێجا کێر نایزرامش خۆڕەژی وساچن ئەم نەوێن وساژی چن ما حکوومەت. بێژە ڤەگەرن و ئامنی هەیە و مساعدنێشما ڕە بکە. خانیەت ما هەموو پێک دەرکەتینە بە هەر سالات بێخۆینە. ئەگەر نۆم چوونەوەی دەرێژێکە نەب ئەمرێ حکوومەتێ بچون هەرە بێفێدەیە. بەلێ جانب زلامی بچن لێ نێرنوم تێن ما حکوومەت دەستورێ بدە و بێژن هەرن و تعویدەکەی بدە مساعدەکەی شعب ڕە بکەم لکارن خۆدی حزب زافن و ئەمەش دەحش ترس. هەکەنها حزبەکە دیژی هات نەهاقینن کرژی وەکە دەحش هەمووێش بەرەکێڤە نادە بەرخوا. ئێ کالەمێر بەد گرتن سەرژێت کردن ئێ خۆرد بەد کوشتن ژنت کوشتن کەچک ئێخسیرت کردنت برن مالا خەڵکێ خەراکردن. بێجە ما ئەمرێ حکوومەت تێبە و حکوومەت بێژە فەگەرن و ئامنی هەبم نەویرن. گەل حزبت تێدەنە و هەرێکت بێژە ئەز و نەیەک ئێ پاوساژی کرد نایە. هەتا خۆیە عراق سافی نابە ما بە حزبەک و ڕئیسەک و ئامنی هەبەکێر نایە.